سلام سلام خبرات خاتلت اللو تي في نايلومي مدبي حصر زبلتها يا تግራይ ተባላሽ ደሐቅ ኩነታት ንጌታቸው ረዳ አባሪራ ንአወል ስዒድ ተቀቢላ ትግራይ ጣዕሚ ይሕዝን ሎሚ ዕለት 10 ሚያዝያ 2025 እዩ ናይሎም መደብና ብከምዚ ክንጅምረይና خبرات ተኻተልቲ ቲቪ ንሕፅር ዝበለይ ምሳይ ክጸንሑ ተስፋ ገብር ከምቲ ዝበልክዎ ሓደ መጀመርያ እዚ ታደሰ ወረደ ዝበሃል ሉሙስ ጀነራል ካፕተን ፕሬዝዳንት ኸውና አዲስ አበባ ዝተሰማዓለን 8 ነጥብታት እታ ቁጥር 5 ጥሒስዋሎ ምክንያቱ አወል ስዒድ ኢትዮጵያ ይዋአትዩ ትግራይ ድሕሪ ውዕል ፕሪቶሪያ ኢትዮጵያ ታውጥር 5 ኸዓ ኣብታ ዝፈረመለን ነጥብታት ታውጥር 5 ኣብ ትግራይ ዘሎ ሓይሊ ብዘይ ኣፍልጦ ናይ ፌደራል ምስ ናይ ደገ ሓይልታት ፍላይ ምሻዕብያ ማለት እዩ ዝኾነ ትርክብ ከይፍጽም መንገዲ ምዕጋት እያ ትብል ስለዚ ኣወል ስዒድ ክሳብ ዝጉሕፍዎ ካብቶም ላዕለዎት ካድረታት ናይ ሽፍታ ጉጅለ ህግደፍ እዩ ካድር ኮይኑ ትሪእዎ ኣለኹም ህዝብን ህዝቢ ኾናቆት 3 ዓመት ሓሊፍዎ ኣሎ ስለዚ ሽፍታ ጉጅለ ህግደፍ ካድራ ንመቐለ እትያ ተቐንያላ ተመሊሲ ይመስለኒ ሕጂ ግን ብስቱር ኣብ ትግራይ ቀኒሎ እዚኣ ተሓታቲኣ ጀነራል ታደሰ ወረደ ሓደ ስሕተት ገይርሎ ኣብ ዓይኒ አብይ አሕመድ ያኣቱ ማለት እዩ ትግራይ ጣዕሚ በቃ ካብዚኣ ተኸፈን ላዕሊ የለ ኣብ አክሱም استفزمه بأراويت سراويت إيرترا استفزمه جونوسايد رسعة دبرتين زمرح واحد نأول بجبجبا تقبلات الله نهزب تقراي استقادله نلوت من اسيات تقراي واقاز خفله لعلمانم زتقالسه ተጋዳላይ ጌታቸው ረዳ ንዕኡ ባሪራ ንአወል ስዒድ ተቀቢላላ ደብረጽዮን ዝመርሐ ዋሕድ ስለዚ ነዚያ ትመስል ዋሕድ ተኸደ ዘላ ኦሬዲ መማለሲ ግንባር ፈጢሮም እዮም ርክብ ኣለዎም ክንብል ጸኒሕና ድሕሪ ክንደይ ሰብ ኣሚኑ ሕጂ ኸዓ እቲ ርክብ ተወዲ እዩ ስለዚ ዲፕሎማሲያዊ መንገዶም ዛዚሞም እዮም አቢ እቲ መስመራት መንገዲ ዝበተኸ አይመስልን ርክብ ሽፍታ ሻዕብያን ደብረጽዮን ዝመርሓ ህወሓትን ኣብ ዝለዓለ ብርኪ ይበጽሕ ዘሎ መወዳእታ ንዕርበቶም እዩ እንታይ ክገብሩ እዮም ክንሪኦም ኢና ካልእ እቲ ዋና ነጥብና እቲ ጉዳይ ሓራ መሬት ትግራይ እዩ ሓራ መሬት ትግራይ ከም ዝኽትሪእዎ ዝቆነኹም ከም ዝኾነ ቁርበ ዝቐነና ዜና ከምዚ ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያ ዝዝርጋሕ ዘሎ ዳርጋ ልዕሊ ዓቕሙ ሰራዊት ተሰኪሙሎ እቲ ሓራ መሬት ትግራይ ካብ ኣዘዝቲ ኮራት ኣዘዝቲ ግንባራት ኣዘዝቲ ክፍለ ሰራዊታት ኣዘዝቲ ሻለቃታት ኣዘዝቲ መሳርዕ ጀሚሩ ክሳብ ተራ ወተሃደራት ናይ ቲዲኤፍ ዝነበሩ ቲዲኤፍ ኣፍሪሶም ሕጂ ኣብ ሓራ መሬት ትግራይ እዮም ዘለዉ ሓራ መሬት ትግራይ ማዕለያ ዘይብሉ ሓይሊ ሰብ ዓጢቑሎ ወተሃደራዊ ስልጠናውን ጀሚሩሎ መዓልታዊ ብዝበሃል ሓደሽቲ ወተሃደራት ካብ ሲቪል ይኹን ካብ ቲዲኤፍ ዝነበሩ እናተጸምበርዎ እዮም ብቐዳማይ እስከ ክልተ መዓልቲ ወይ ገለ ገብር መስለኒ ዝኾነት ቪዲዮ كزرقح قنيا نيرا تاريخهم حدشتي ببزح
ناب تحرى مريت تقراي يأسولو زين مرقاقت يخون زلوكم زلخو لو من تمالن ون 140 زخونو حدشتي 140 زخونو حدشتي ناب حرى مريت تقراي أتي مالو أو حتصير ساعات 140 حسبو كابز زعبي ጸጋ የለን ንሓራ መሬት ትግራይ ህዝቢ ትግራይ ምክንያቱ ህወሓት ድሕሪ ሳዕራይ ቆላይላ እናፈረሰት ንባዕላ እናፈረሰት ነቲ ክብርን ጥበብን ህዝቢ ትግራይ ከዓ እናፈረሰቱ እናቀበረቱ እያ ትኸይድ ዘላ ስለዚ እዚ ኩሉ ክድሕን ህዝቢ ትግራይ ክድሕን إذا حرام مريت تجراي تمسريت له حرام مريت تجراي أنا بقدامي نجيركم نيرة بدي حريقه كل نجارات كجبرز خلو عقم زلوا استفعل عليه دقف جبرز خلو بوليتيكاوي سلطنة وتهدراوي سلطنة قطبة فاينانشال كل نجارات دبلوماسي جميركا زخلو كجبرو زخلو بزحرت علو مريحهم تواجيهم كواجو زخلو عبيت حلفتي زحقوا في حرام مريت تجري لذي بعد دبرتين زمرحو هو حات عقلهم طيباتهم يغنيان تعرق عرقنا كبري لهم أفلام كوينا تلوجيمات صنحت عقشتن باباساتن مشايخن جيرم ناي ميديا أكالاتهم جيرم أبتو تهدراوي ناي جنرالات ناي تحتيهم زلو زركوون جيرم نتعارض حدنا دم أي نفاسس نمكن حقوسنا حدنا دم نفاسس ناولو استفعلالي عينت قصقصات كجبريهم كنيم زي أي سلطان أمام إذني تواهبهم من سيد تجراي حريني حج حريني هاي مودا تبزحوي معالتاو من قدتات حرام مريت تجراي ترايو زرق زلا وخنياتو موت بزيح بتجراي موت مقتلتي مأسرتي بقى حسيب كاتبه هيلكا ناب حرام مريت تجراي حسيب كاتبه هيلكا موت بعد زبرهانا سبس أنا سب عادي قوم زلوا شقود مقتلي دق سباتي زخلو أبجودنا زح زلوا من سي بعد زخونو قتلهم من قتلوا ما يفلتن قتال زي بلهم ميتو تباهلو بقى سلازي سبي قتالي زلوا من سي موت زلوا من سي تجراي نسدت يزقارت زلوا من سي تجراي سلازي من سي كدحن حزب تجراي كدحن إذا حرام مريت تجراي زبهال صبق جمارو ناي كالسي أريلو ناي لو تحيلي كم مخانة متنكا استفعل عليه دقافات يركب على خم تعنت بزولكم تجراي ريخم معهم بقى دبرتين زمرح وحات ريخم معهم كابزان لعلي جبت يلا نيجي تاچو ردا أباريرا نأول سعيد تقبل الله دبرتين زمرح وحات نيجي تاچو ردا أباريرا سوغيغا مفنك لمنغست جيرا نفس قتلت فتينا ن حزب تجراي زواردن جونوسايد زفصمن اول سعيد بعجبان بجبجبان تقبلا انغدا تقنيا ስለዚህ ደብረጽዮን ዝመራሕ ህወሓት ንስልጣና ዳንበር ንህዝብ ትግራይ ቅንጣብ ሓሌት ይብላል ከይትመውት ንህዝብ ትግራይ ተምውት ከይትቀተል ንህዝብ ትግራይ ተቀትል سلطانا خيتحدق نهزب تجراي زتقم سلطان زلوهم كم بعل جيتاچو ردا زامسول نفس قتلت فتينا كاب تجراي تبر فتنا قتلت فتيما كاب تجراي تبر سلازي زيا دبرتين زمرحه واحد بزعبا سلطان امبر بزعبا حزب تجراي ولا بقى بعلان ديا جونوسايد فصيمات له غرباب تهاجراتن ناي بعد هاجراتن صويع
شوعات هاجرات الساتيفان حزب تግራይ جينوسايد ዝፈጸመትልኮ ደብረጽዮን ዝመርሐ ህወሓት ስለዚ ተሓራ መሬት ትግራይ እዚ ደሓን ከም ዘለዎ ኮይኑ ኦሬዲ ምስ ደብረጽዮን ዝመርሐ ህወሓት እቲ ኣብ ሓራ መሬት ትግራይ ዘሎ ይኹን እቲ መንእሰይ ትግራይ ፍትሕ እዩ ፍትሕ ዕርቕ ዝበሃል የድልየና ፍትሕ نحنا بفتحنا نزازمو عم مقابر دبرتين زمرح وحاتنا ندحن تقراي برهان تخون عم مقابر زم سبب تقجلن زم عمز تقجلن يلو من سي تقراي ودي تمالي حسبهم زخلو حواتنا تفينا زخلو من سينا تفينا من سي تقراي تفيو ببعال شفتها شعبية من سي كم قتل رجيفو لومي نعكتنا حزب تግራይ نأول سعيد متقبلت يا أول سعيد حاولت أكسم طباب أكسم مريم صيام زدفروا قايب أول سعيد نزم تقبلت حزب أكسم تايب الهجي أول سعيد عم قال بزحي 5 ملسخ سمع خلو نايمتين عقاتي بار ስለዚህ ህዝባ ገዲፋ ደብረጽዮን ዝመርሐ ህወሓት ነተቀታለ ህዝባ ተፍቅር ምስተቀታለ ህዝባ ተሓብር ምስተቀታለ ህዝባ ትሰርሕ ምስተቀታለ ህዝባ ትነብር ያ እዛ መስደምም ደብረጽዮን ዝመርሐ ህወሓት حسبو حجي خا زغدده خا زتسغوغو اشبرت زبحالو جنرالات كم بحدش ناب سلطان يمصالو ز لومس جنرال تادس ورده نحزب تግራይ ናብ ኩናት ጠቢሶሞ ንህዝብ ትግራይ ሰላሙ ዘሪጎሞ ንህዝብ ትግራይ ኣብ ጸልማት እትየሞ ንህዝብ ትግራይ ኣብ ባርነት ንምእታው ኣብ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ብጣዕሚ አሸጋሪ ዝኾነ ስጉምታት ይወስድሎ ነዚ መንእሰይ ሰላም ከልየሞ ተባሂሉ ዓንቀፍቲ ተባሂሎም ጸረ ሰላም ተባሂሎም ብግዝያዊ ምምሕዳር ትግራይ ካብ ስልጣኖም ተባሂሮም እዝሉ ምስቀስ ኢሉ መጽዩ ስልጣንኩም ንዑ ተረከቡ ኣነ መጽየ ኢሉ ስልጣኖም ይረክቡ ማለት ሕጂ ባይዘወይ በቲ ኮይኑ በቲ እዚ ለሕቲት ጀነራል ታደሰ ወረደ ህወሓት ባዕሉ ደብረጽዮን ዝመርሐ ህወሓት ኣባል ናይታ ጉጅለ ሶኢሉ ላንጋ በቲ ወዲ እንደርታ ስለ ዝኾነ ኣምንዎን እዮም ንባዕሎም ደቂ ዓድዋ ኮይኖም እሱ ከዓ ካብ ኩሎም ርሒቑ ምስኦም ሸኳዕኳዕ ይብል መጋበርያ እዩ ከምዚ ታይም ሆን ብለኩም ናዚ ህግደፍ ንባዕለ ዘርሰናይ ንባዕለ ኣብርሃ ገብረ ዘይተኣምኖም ሰብዎ ካብ ሽፍታ ጉጅለ ህግደፍሲ እንደንበ ተቃውሞ ኣፍሪስናና ኣይንደልየና ህዝብናን ሃገርናን ሻዕብያናን ህግደፍናን ይሕሸና ኢሎም ናብ ዳስ ህግደፍ ደኸይዶም ካብ ደንበ ተቃውሞ በዓል ዘርሰናይ ዝርከቦም በዓል ኣብርሃ ገብረ ገለመለ ዘለዎም በዓል ዝወድ ባሻይ ሽፍታ ጉጅለ ህግደፍ ግን ከም ልባይ ተኣምኖም ያ ኣይተقربوም ያ ጉዳያታ ኣብ ብጣዕሚ ሶኢሉ ኣብ ኣገዳስ ዘይኮነ ጉዳያት ገለመለ ገለያት ጻውዕም ጠራርንፎም ተሓቋቁፎም እምበር ፈጺማ ዘይተረሕቆም ዘይተقربوም ኣይተقربوም ያ እዚ ጀነራል ታደሰ ወረደ ከዓ እዚ ለሕቲት ደብረጽዮን ዝመርሐ ህወሓት ከመይ ኣትገብሮ ዘለ ኣገዳስ ነገራት ክኾን ከላ ኣይተقربوም እምበር خلاص السلطان بعلى حيزاته سم نابنا خطعمي او مزدلو سلطان ولا حنت عقم يبلون تادس وردا اب تግራይ حج عقم زبال يبلون اب تحت جيتاچو كله شعو كمان عقم نيرو حج منم عقم يبلو سلطان يبلو حيل يبلو دبلوماسي يبلو دغافي يبلو نبينو كم برهانه سب سانه سب دحر برهانه سب سانه سب لفعتي تسفا زبحال
ددحرو بينو زنبر حدا يو جنرال تادس ورد أمقال أب تقراي نبين زعندر نبين دلاي زقبر تدلي سب قتل تدليو دكرسي عمس تدليو سلدي كثير يحدق لفعتي تسفاز برهانه بقى بصموا بقى دلاي زخونا بتقراي حزب تقراي اب غغزو عاصيو نبعل دل بقى كم عبود كلبي نبينو كزور زوعل از جنرال تادس ورده خا بقيدمو بدحرو بغونو ولا حدا دغافاين تمحزاوين محزا زيبلو نبينو زنبريو اب غزي هوحت لذا خمستاتي زلو تقراي دحر قرب غزينا ابز حش خناتات كتساغر تخيليا ازي اب حرا مريت تقراي زلو حيلي نعبي يزخي زلو اب قربا غزي صفوف لوطي كمزيو غزيون كنو حيدليوني مغنياتو فلطات انت النغرات ازي سلطان ازي نعانا نمنسيات تقراي يزملكت سلطان كنركبكم كلالنا اذن حزبنا زصنت زلو بالشعبيه تمحازيو عددا سدتنا طفاتنا كوين زلو دبرتين زمرح حوحاتن جنرالاتون كا اب تحت حدي مغرب نزيان كنغبر اندحر بافوم مستفالي مناغن ناي موداتا حنسابن نحوارن ناي طفاتو مسمر كنت حزينا ياتقالصم ناي حرام ريت تقراي ስለዚህ ነዚያት መስልና ይደሞ አንተ መደበይ ክብራት ኻተልቲ ዲዳ ቲቪ ህዝብ ትግራይ ይዕወት ሰራዊት ሓራ መሬት ትግራይ ይዕወት ኣብ ናይ ጽባሕ መደብና ክሳብ ንረኸብ ሰላም